السلام علیکم، شرفمندیں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد بوتگ کہ مہناز ءِ اسپتال ءِ بابت ءَ علاقہ ءِ مردماں جوانیں وڑے ءَ جہد کتگ کہ اسپتال بحال بہ بیت و ادا عام غریب مردم ادا جوانیں وڑے ءَ علاج بہ بیت۔ و منتواراں ڈی سی حسین جان صاحب ءِ کہ آئی ءَ ہمے گپ گوش داشتہ و سابقہ ڈی ایچ او رحیم بلیدی صاحب و ڈی ایچ او و انو کہ موجودہ ہستیں عبداللطیف دشتی، آئی ءَ ہمے عرض گوش داشتگ و مئے بلیدہ مہناز ءِ تاریخ ءِ اولی رند انت کہ مئے مہناز ءِ اسپتال ءَ یک ایمبولینس دیگ بوتہ۔ چوناں بازیں وقتے ایمبولینس بوتہ، موجود بوتہ، تربت ءَ بوتہ، بلے بلیدہ موجود نہ بوتہ۔ نوں ما عرض پریات کتہ کہ مئے بلیدہ مخلوق سک تکلیف ایں، اے بیماری مسئلہ ہاں، بازیں زالبول استاں، بازیں وقتے تکلیف بوتگاں، چلگی مسئلہ ہاں۔ ایشاں مئے عرض گوش داشتہ و مارا مئے ایمبولینس داتہ۔ مرچی ما ایمبولینس ءِ ابتدا کنگ ءَ علاقہ ءِ ہما غریب طبقہ ءِ مردم لوٹائینتگ کہ آئی ءَ وتی دل ءِ توکا ہزاراں خواہش بازیں وقتے ءَ داشتگ کہ شاید مئے علاقہ ءِ توکا اے وڑیں چیز بوتیں، بلے بدبختی ءَ کہ اے غریب ءِ خواہش لگتمال کنگ بوتگ، گٹگیر کنگ بوتگ، بلے مئے سنگتاں جہد کتگ۔ ہمے کماش ءَ وتی ورنائی ءَ اے واب دیستہ، بلے آ ورنائی ءِ اے واب پورا کنگ ایشی ءَ نہ بوتہ بدبختی ءَ۔ بلے نوں کہ پیریں مرچی لٹ ءِ باہوٹیں، نوں آئی ءِ خواہش ما پورا کتہ۔ مئے علاقہ ءِ توکا غریب طبقہ ءِ کماشے ہستیں، جوانیں مردمے صوفی تاج محمد، کہ اے ایمبولینس، اے اسپتال ہمے غریبانی ایں و ہمے مرچی غریب ءَ را ما لوٹائینتگ کہ بیا مرچی اسپتال ءِ ایمبولینس ءِ ابتدا بکن۔ منی وطن منی میرانی پد بہ باشالا، منی وطن پہ مئے بدواہ بد بہ باشالا۔ مبارک بہ بیت اے غریبان ءَ، اے ایمبولینس ہمے غریبانی ایں، اے اسپتال ہم ہمے غریبانی ایں۔ امید کناں کہ مئے ہما کہ صاحب اقتدار والا مردماں و بلیدہ مہناز ءِ اسپتال ءِ سرا مزید دھیان دینت و آئی ءِ خوبصورتی ءِ واسطہ، آئی میڈیسن ءِ واسطہ، آئی ڈاکٹرانی واسطہ مزید محنت کناں۔ مرچی اے ہمے مہناز ءِ اسپتال ءِ، آر سی مہناز ءَ زالبول و مردینان ءَ جاگہ نے۔ شما انچو گندگا اے گاڑیاں، دنیا ءِ گاڑی اودا اوشتاتہ۔ اے ہما اسپتال بوتہ ادا، بلکہ شما مکسکے ہم نندگ ءَ نہ دیستہ، ادا مورے ہم چکرگ ءَ شما نہ دیستہ۔ و شکریں اللہ ءَ مئے علاقہ ءِ مردماں کسانیں جہدے کتہ، مئے ہما صاحب اقتدار والا مردم ہستاں کہ آ شریں عہدانی سرا مئے گپ گوش داشتہ آہاں و مارا سہولت داتہ۔ و ہنگا امید انت کہ مارا شریں جوانیں ڈاکٹر بدیاں، لیڈی ڈاکٹر یکے ہستیں، بلے ہنگا ما امید کناں کہ دگہ شرتریں ہنگا مارا دیاں، مئے کار دیما برو۔ نوں باقی پش کپتہ اسپتال ءِ ریپیئر ایں، مثل رنگ ایں، آئی ءِ توک ءِ ٹائلاں، آئی واش روم وغیرہ تننگی آ وڑا خاص نیاں، قابل استعمال نیاں۔ امید کناں کہ ایشی ءِ واسطہ ہم جوانیں فنڈے مئے ہمے نمائندہ ریلیز کنن تو ایشی ءَ جوانیں وڑے ریپیئر کناں۔ بہرحال اے نیکیں کار ءِ توکا ہر جاگہ اے وڑیں نیکیں کار بی وتی دست ءَ مان بکنے و ایشی ءِ اجر و ثواب بے شمار شمار رساں، پرچا کہ یک غریبی ءِ کار شر بی۔ مرچی اے ایمبولینس مئے مہناز اسپتال ءِ توکا اوشتاتہ۔ امید انت کہ ادا ہزاراں غریب ءِ کار ہمے ایمبولینس ءِ وجہ چہ شر بیت و وتی کارا شر کنت۔ منی وطن منی میرانی پد بہ باشالا، منی وطن پہ مئے بدواہ بد بہ باشالا، منی وطن منی مہرانی جنت ءِ نام، منی وطن منی مہرانی جنت ءِ نام، منی وطن منی کوستانی سور دپیں بام، منی وطن منی کوستانی سور دپیں بام، منی